صاحب ءِ بابت ءَ ما چو بگوشاں کہ مبارک قاضی کہ استیں 24 دسمبر 1956 ءَ ماں ڈسٹرکٹ گوادر ءِ تحصیل پسنی ءَ ودی بوتگ اور ہمے پیما کہ استیں واجہ وتی میٹرک ءِ چکاس چہ پسنی ءَ در برگ ءَ بعد ماں کراچی ءَ شتگ پہ گیشتر وانگ ءُ زانگ ءِ ہاترا۔ اے دوران ءَ آئی ءَ پدا کہ استیں 1983 ءَ بی اے چکاس پاس کرت ءُ پدا بلوچستان یونیورسٹی ءَ چہ 1986 ءَ ماں I R ءِ تہا کہ استیں ماسٹرز کرت۔ 1987 ءَ واجہ کہ استیں فشریز ڈپارٹمنٹ ءِ تہا فشریز آفیسر کہ استیں لگت اور چہ آئی ءَ رند آئی ءَ وتی ملازمت ءَ گوں ہوار ہوار وتی شاعری، وتی نبشتہ کاری ءَ را دیما برت اور ہمے پیما آئی ءِ شاعری ءَ ہنچو ردوم زرت کہ قوم ءِ ہر ورنائی ءَ کہ شاعری کرتا تو ظاہر ایں آئی ءَ کہ استیں مبارک قاضی ءِ پدگیری کنان ءَ وتی شاعری ءَ را دیما برتگ۔ مارا یاد ایں کہ یک وہدے ءَ، وہدے کہ ہما کیسٹانی دور ءُ نوبت ات، خدامرزی نور خان بہ بیت یا عارف بہ بیت یا نوں شاہ جان داؤدی یا اے دگہ مئے کہ استیں نصیر پسنی والا مئے گشندہ، تو آ وہدا کہ استیں ہر کیسٹ کہ اشانی ریلیز بو، آئی ءِ تہا قاضی صاحب ءِ سے ءُ چار شعر ضرور است ات۔ آ وڑیں کیسٹ ریلیز نہ بو کہ آئی ءِ تہا کہ استیں قاضی ءِ شعر مہ باں۔ اور ہمے پیما کہ استیں قاضی ءَ وتی یک زند ءِ سفرے طے کنان آئی کہ استیں مرچی کوڑیں دنیا یلہ دات۔ آئی ءِ زند، آئی ءِ ازم ءِ بابت ءَ کہ استیں ما گپ ءُ تران کناں، گوں ما ہمراہداری کنگا مئے یک مزن نامیں پروفیسرے، پی ایچ ڈی اور پی ٹی وی بولان ءِ ہوسٹ ہم استیں، ہر وقت شما دیستا، واجہ پروفیسر ڈاکٹر زاہد دشتی۔ ڈاکٹر شمار وش آت۔ مہربانی، منت وار، وش آت۔ باز منت وار۔ اللہ شمار سلامت کن۔ ہمے پیما شرفداراں بلوچستان یونیورسٹی ءِ یک نودربرے کہ آ کہ استیں لبزانک ءَ گوں ہمگرنچیں، سلال ساوڑ۔ سلال شمارا وش آت۔ مہربانی، جون شما وش جوڑ۔ باز منت وارم۔ نوں ما کائیں پروفیسر ڈاکٹر زاہد دشتی ءِ نیمگا۔ ڈاکٹر، اے بگوش کہ مرچی کہ اے حال کہ شما اشکت، تو شما چونکہ مبارک قاضی ءَ گوں نشتہ ءُ پاد آتگے، باز نزدیک بوتگے، تو آئی مرک ءِ سرا تئی ہیال ءُ لیکہ چی انت کہ آئی ءِ مرک یا آئی ءِ بیرانی پہ راج ءِ واسطہ چینچو کہ استیں نقصان ءِ سبب جوڑ بوت؟ جی واجہ، تئی منت یک رندے پدا، انچو کہ لازم اے دل پدردیں ویلے یا حالے کہ مروچی صبح آئی ءِ واقعہ تربت کیچ ءَ بوتا۔ تو مبارک قاضی ءِ حوالہ ءَ اگاں بگوشے، آئی ءِ شاعری ءِ بارہ تو بنیادی گپ جا کہ آ مئے نوکیں، جدید یا نوکیں دور ءِ شاعری ءِ بنیادی مردماں ہواریں گوں، پدا مروچی کہ 21می کرن ءَ گوشے کہ ادا ہم ہمگرنچ ءُ ہواریں گوں۔ تو لازم ایشی ءِ کردار آ زمانگ ءِ مقابلہ 983 آ وقت ءَ ہم آئی ءِ کرد ءُ آئی ءِ شاعری بے مثال بوتا ءُ مروچی ہم مئے نوجوان ءُ ورنا، بلکیں بلوچ قوم ءِ دل ءِ تہا مبارک قاضی ءِ شاعری، ہیال، فکر ابدمان انت۔ تو اے وڑیں شخصیت کہ انچو کہ گوشاں کہ آ نمیران انت، تو آہانی کردار، آ پہ مرگ ءَ جسمانی طور ءَ بلکیں جدا بم، بلے آہانی شاعری، آہانی ازم، آ تاں زندگی یا زند ہستیں، آ ابدمان انت۔ ابدمان۔ تو ہمے وڑا مبارک قاضی ءِ شاعری پدا، انچو کہ تو کیسٹانی گپ جت، تو لازم آئی ءِ شاعری عام فہم ایں۔ لس مردماں چہ آئی ءِ رسائی بی، ای آئی ءِ کمال ایں، پدا لفظانی کارمرزی بہ بی، پدا وتی قوم ءِ درد، بلوچستان ءِ دمگ ءُ کوچگانی نازینگ، تو لازم ہما گشندہ ہم ہمینچو دوست بوتا کہ مئے گیشتریں گشندہ ہم مبارک قاضی الما گوشتا ءُ بازا باز گوشتا۔ تو ایشی ظاہر بی کہ آئی ءِ شاعری ءِ اثر چچو زیادہ ایں۔ ءُ دومی ایش کہ آئی ءِ شاعری پوریں بلوچ قوم ءِ دل ءِ تہا ابدمان ایں۔ ءُ آئی ءِ اولی شعرانی دپتر زرنوشت کہ 990 ءَ چاپ بوتا کہ اولی بوتا۔ پدا دومی کتاب کہ چاپ بوتا کہ شعری دپتر شاگ ماں سبزیں ساوڑ، سیمی منی عہد ءِ گم ءِ قصہ، چارمی آنی منی ماتیں وطن، پنچمی جنگل چنچو زیبا انت، ششمی چولاں دریا یلہ داتا مرگ پہ کدو، رپتگ انت۔ و ہمے وڑا انو گوستگیں سال ءَ شکلیں جورانی برورد گسا واتر کنگ لوٹاں، آ ہم دو شعری دپتر چاپ بوتگ۔ تو اے شعری دپتراں چہ علاوہ آئی ءِ بازیں شعرے تاکبند و مہتاک و مختلفیں جاگہاں شنگ و شانگ بوتگاں، بلے آئی ءِ گیشتریں شعر ہم بلوچ نوجوان بہ باں، زالبول بہ باں، پیر و کماش بہ باں، درستانی دل ءِ تہا است انت۔ تو اے سرپد بے کہ آئی ءِ روگ واقعی پوریں قوم ءَ دلپدردی کتگ، بلے آئی ءِ ہیال، آئی ءِ شاعری ابدمان انت، نمیران انت۔ نمیران انت۔ ہمے پیما شرفداراں، چونکہ قاضی صاحب ءِ شعر تو ہمینچو زیادہ آں، اگاں ما اے پروگرام ءِ تہ پورا شعراں بواناں، منی خیال ءَ مارا دگہ 4 5 روچ لگی، باز شاعری آئی کرتا۔ آئی شاعری ءِ تہا کستیں انچو کہ زاہد دشتی گوشت کہ آئی ءِ شاعری لس مہلوک ءِ سمجھا آتا اور آئی ہمے پیم نبشتہ کرتا کہ لس مہلوک آرا بوانیت اور پسمجیت اور آئی شاعری ءِ تہ پدا گپ پیش انت کہ سادہ اور آسان لفظ کستیں کارمرز کرتا اور آئی شاعری ءِ پدا ہما وزن و کیف ہمینچو برابر بوتا کہ مردماں گوشتا کہ من بار بار بگوشینی یا بار بار من بشکنینی، چونکہ قاضی صاحب ءَ وت گوشتا کہ تہا چہ پرشتگ و سر ظاہرا تیاراں ما، تہا چہ پرشتگ و سر ظاہرا تیاراں ما، اگاں تو لوٹ ئے دلا کشاں پیش داراں ما۔ ظاہر ہے قاضی صاحب ءِ سرا چے گوستا لس مہلوک نزاں، آئی سرا بازیں دکھ و ویل گوستا، آئی ہمے دکھ و ویل وتی دیستگاں۔ گو کہ آئی کستیں یک ڈائریکٹرے ءِ جہتا کستیں ریٹائرڈ بوتگ ات، یک آفیسرے ءِ جہتا ریٹائرڈ بوتگ ات، لیکن آئی ءَ وتی ملازمت ءَ را، آئی ءَ وتی کستیں شعبے ءَ را اینچو کستیں ٹائم وہد نہ داتگ ات کہ آئی ءَ لبزانک ءَ را وہد داتگ ات، آئی ءَ وتی شاعری ءَ را، اور ہر دل عزیز کہ ہر جاہ کہ آ شت، ہر ڈسٹرکٹ بلوچستان کہ آ شت یا ڈنی دری ملکاں شت، تو یک، ما گوشنت کہ یک مچی آئی ءِ ارد و گرد ءَ جمع بوت کہ آئی ءَ ما بگنداں اور آرا کہ استیں آخر کہ استیں ابا ءِ نام دئیگ، ابا جی ءِ نام دئیگ بوتگ ات۔ تو ہمے پیما یک ورنائے گوما کہ استیں ہمراہداری کنگا ایں، سلال ساوڑ، نو بلوچستان یونیورسٹی ءِ نودربرے اور جوانیں کہ استیں آئی ءَ گوں لبزانک ءَ حب و واہگے استیں، قاضی صاحب ءَ گوں آئی ءَ ہم حب و واہگے بوتہ۔ نوں آئی ءَ چہ جست کناں کہ تو قاضی صاحب ءِ بابت ءَ، آئی ءِ شاعری اور آئی ءِ زند ءِ، آئی ءِ ازم ءِ بابت ءَ چیزے بگوش۔ جی واجہ مبارک قاضی صاحب، ما کہ ہما زمانگ ءَ، ہما وہد ءَ کہ نوک دربرجاہ ءَ بزاں اسکول ءَ کہ وتی گام ایر کتگ اتاں، اے بنداتی زمانگ ءَ کہ مئے لہتیں انچیں کلاس میٹ اتاں یا کہ بگوش ہم تبک اتاں کہ آیاں استیں بلوچی ءِ یا کہ بلوچی ءِ شاعری، بلوچی کتاب آ دستا اتاں، ما آیانی گندگا گوں پد کہ مئے ہما نیمگ، مئے ہما کہ توجہ یا کہ دلگوش کہ بلوچی لبزانک، بلوچی ادب ءِ نیمگا کہ تری، ما بنداتی زمانگا چہ ہم ہما زمانگا کہ شاعری، لبزانک ءِ نیمگا کہ کائیں، مارا مبارک قاضی گندگا کہ مبارک قاضی نام استیں، ما آئی ءَ چہ آشنا بیں، آئی ءَ گوں دچار کپیں۔ تو بگوش کہ بنداتی مردم کہ ما ونتہ وانانے و انگا آیانے، آئی شاعری کہ مارا انگا دوست بی، آ مبارک قاضی ایں۔ ما چوناہا اشیں کہ چونکہ مزنیں نگدی ہما نگاہے نداراں کہ مبارک ءِ واجہ ءِ استیں شعری تک و پہنات ءِ، شعری پیچیدگی استیں بگیشیناں و اے ازمی حیثیت و قدر بستار ءَ دیما بیاراں۔ بلے البت مبارک انچو کہ واجہ ءَ گپ جتگ کہ یک استیں شعری تہرے کہ سہل ممتنع گوشنتے، بزاں کہ استیں عام پام، ہما شاعری کہ آئی ءَ استیں لس زند یا کہ لس مہلوک آئی ءَ سرپد بیت کت کن، آئی ءَ استیں وانی، آئی ءَ پامی۔ اے قاضی سہل ممتنع ءِ، بلوچی ءِ سہل ممتنع ءِ استیں ہما شاعر ایں کہ آئی ءَ استیں ہر کس وانت کت کن، آئی ءَ چاگرد ءِ، آئی ءَ استیں وتی ذاتی غم و درد، آئی وتی راج ءِ چوناہیں اوں تک و پہناتے بی، واجہ مبارک قاضی صاحب استیں، آ وتی زیبائیں گالانی اندر ءَ جاگہ داتگاں و دیما آورتگاں۔ باز جوان۔ اچھا، شما چونکہ نودربرے اور گوں شاعری یا گوں نبشتہ کاری ءَ شما حب و واہگ استیں، مبارک قاضی یک، من چونکہ پیسرا گوشت کہ آئی ءَ شعر ہمینچو نبشتہ کرتا کہ آئی واسطہ مارا کستیں باز وہد درکار بی کہ اگاں آئی شعر ہم بواناں۔ تو ہما شعر کہ ترا وت آئی ءَ دوست بی، پرچا آئی ءِ ہر شعر وتی مٹ وت ایں۔ اگر تو یک شعر الہان پہ کنے قاضی صاحب ءِ، تو منی خیال ءَ کہ گندوک و چاروکانا جی۔ باز دوست بہ بیت۔ یک قاضی دستونکے جی۔ کہ سلیم بلوچ ءَ وتی نواری ءِ تہا ہم گوشتگ، من ہمشی الہان کناں۔ بلے۔ جی، جی۔ کپوتاں کرام و گنگیں بلبلاں آواز پرمائے، کپوتاں کرام و گنگیں بلبلاں آواز پرمائے۔ اگاں تئی دل بلوٹی، اگاں تئی دل بلوٹی، تو جانا باز پرمائے۔ کپوتاں کرام و گنگیں بلبلاں آواز پرمائے۔ باز وش۔ گمانی پالواں رپتا کہ مان دیریں مرادیگیں۔ باز وش۔ گمانی پالواں رپتا کہ ما دیریں مرادیگیں۔ کدی موجیں دل شادیں، کدی موجیں دل شادیں، سروزا ساز پرمائے۔ باز وش۔ اگاں تئی دل بلوٹی، اگاں تئی دل بلوٹی، تو جانا باز پرمائے۔ باز وش، باز وش۔ ما دیریں سر بتگ جنگل پہ جنگل دل کدی باریں۔ واہ، واہ، واہ۔ ما دیریں سر بتگ جنگل پہ جنگل دل کدی باریں۔ منی جند ءَ منی جند ءِ، منی جند ءَ منی جند ءِ تہا شوہاز پرمائے۔ باز وش۔ اگاں تئی دل بلوٹی، اگاں تئی دل بلوٹی، تو جانا باز پرمائے۔ من دم برتا چہ تئی گپاں مسلمانیں کدی قاضی۔ واہ، واہ۔ من دم برتا چہ تئی گپاں مسلمانیں کدی قاضی۔ اے بکالیں دلا مہرے، اے بکالیں دلا مہرے، مسیت آواز پرمائے۔ باز وش۔ اگاں تئی دل بلوٹی، اگاں تئی دل بلوٹی، تو جانا باز پرمائے۔ باز جوان۔ باز وش، اے مبارک قاضی ءِ پربندے کہ سلال ساوڑ کہ است ونت گوں الہان اور یقیناً قاضی صاحب ءَ اگر ما بگوشاں کہ یکا بلوچی شاعری کرتا، واقعی بلوچی شاعری ءِ تہا آئی انچو کہ زاہد دشتی اور سلال گوشت کہ آئی عام فہم الفاظانی تہا بلوچی شاعری کرتا، آئی اردو شاعری ہم بے مٹ ایں۔ آئی اردو ہم بازیں شعر وت وتی زبان ءَ گوں ونتا اور ہمے پیما کہ استیں، بازیں شعر وت الہان ہم کرتا، اللہ تعالیٰ ءَ را توارے ہم داتا۔ ایک اردو ءِ شعر ندر قاضی صاحب ءَ گوشی، پھول پرندے بادل خوشبو کچھ بھی نہیں، پھول پرندے بادل خوشبو کچھ بھی نہیں، واہ۔ سیلاب نہ آنسو کچھ بھی نہیں، سیلاب نہ آنسو کچھ بھی نہیں۔ میں نے اپنے اندر، میں نے اپنے اندر جھانکا تو دیکھا، چاروں سو سب کچھ ہے، ہر سو کچھ بھی نہیں۔ کوہ قاف سے آئی ہے وہ شہزادی، اس پہ چلے گا سحر نہ جادو کچھ بھی نہیں۔ ان بوسیدہ ہڈیوں میں کیا رکھا ہے، عمر رواں نہ زور نہ بازو کچھ بھی نہیں۔ بعض شعر قاضی صاحب ءِ اردو زبان ءِ تہا ہم استاں۔ تو یک ٹیلیفونے، گوما کہ استیں یک فونے ہمراہ داری کنگا۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام واجہ جان، جوڑ وش ئے؟ عبدالحمید بلوچ چہ قطر ءَ، دل ءِ جولانکی ءَ شمارا وش آتے واجہ۔ وشنام بات واجہ، اور تو تئی دوئیں مہمان، معزز مہمان وش ات۔ چون واجہ، جوڑ وش تا؟ جی عبدالحمید وش ات کہ باز باز مہربانی، سلامت بات واجہ۔ اللہ شمارا سلامت بکن اور باز زبردست تو شاعری کو مبارک قاضی ہے اور منا باز پسند بیت۔ یہ کہ غلام فاروق جان خبر ہے کہ ما باز ہچ نہ کتا۔ اور خاص کر مبارک قاضی منی خواہش ہے کہ ما آئی شاعری عیش بکناں اور ماشاءاللہ تو یعنی ہما چی گوشاں غلام فاروق سربندی یا سرے؟ یک چی گوشنت، لائن چی گوشاں بلوچی ءَ؟ الہان کجا، مطلب تو کیا، یک نا، او یک بندی وشالانی گوشت یا گوں وانے شعرے یا انچو سادہ شعرے وانے؟ ہاں۔ نہ، نہ، ما گوشاں بس منی، یعنی شاعری، وقتی مبارک قاضی شاعری بہ گئے تو منی شاعری تو زانے نا، ابا، چو یعنی طاقت نہ دارا، وزن نیست۔ ابھی واسطہ ما نہ لوٹ گوشاں پرچی۔ تو مطلب ایش کہ مرچی کہ استیں قاضی صاحب کہ کوڑیں دنیا یلہ داتگ اور میں کہ استیں ادا مراگش ہم ہما واجہ کہ استیں ناما انت اور ما جہد کناں کہ ما زیادہ زیادہ قاضی صاحب شعراں ادا کہ استیں شمارا بہ اشکنائیناں۔ جی۔ جی۔ بس مہربانی بہ بیت شمئے اور باز زبردست مطلب تو پروگرام کتا، مبارک قاضی یادگار ہے بارے آ۔ تو اللہ شمارا کامیاب بکا۔ آمین۔ بس ما منی تو زانے شپ منی چو صحیح نگوزری نا، اگاں ما شمئے گوما گپ حال مکناں۔ منتوار شمئے، thank you. باز منتوار، باز منتوار عبدالحمید بلوچ قطر ءَ دل ءِ جولانکی ءَ۔ شمئے منت ءَ گراں کہ شما کہ استیں مئے مراگش تہ بہر زرت اور ہمے پیما کائنیں کہ چو کہ قاضی صاحب ءِ بلوچی شاعری وتی مٹ وتی ہمے پیما کہ استیں آئی اردو شاعری ہم کہ استیں باز شعر ءَ نبشتہ کرتا۔ تو چونکہ شما باز نزدیک بوتگاں، چونکہ من پیسرا گوشت، شمئے نند و نیاد بوتگ، شمئے دیوان بوتگاں، شمئے مراگش بوتگاں۔ تو اے بابت ءَ کہ استیں شما چے دیستہ آئی ءِ شاعری ءِ تہ، اردو شاعری ءَ شما آئی ءَ چون گندت و پہمت؟ باز جوان، انچو کہ فاروق صاحب تو وت آئی اردو شعرے گوشت و ما ہم دیمترا یک آئی اردو شعرے غزلے گوشاں۔ مبارک قاضی ءِ لس مردماں گوں دوستی یک وت جدائیں پہناتے۔ پہناتے۔ کہ ہر کسی گوں ہوار بوگ، ہر علاقہ روگ، مردماں گوں کسان مزن فرق و تفاوت نہ کنگ، درستاں یکیں نگاہ چارگ۔ تو السی شاعری ہمراہی ءَ السی انسانے، عوامی انسانے ہم ہستیں گوں۔ تو آئی ءِ کردار مجموعی طور ءَ یک سمبلے۔ و دومی ایشیں کہ آ درچک و دار، بلوچ کاڑانی توسیپ و ستائی ہمراہی ءَ بلوچستان ءَ ہم نازینی، بلوچ قوم ءَ ہم یات کن، آئی ءَ ہم یکوئی، تپاکی، دیما روگ ءِ سکین ءَ داں۔ انچو کہ یک غزلے آئی توکا کاڑ ءِ توسیپ و ستا و آئی ءِ تعریف ءِ ہمراہی ءَ وتی قوم ءِ تپاکی، یک جاگہی ہستیں۔ آئی وڑائیں کہ سیاہ بزیں زلپاں شپاریں رند و دیوانے بکن۔ سیاہ بزیں زلپاں شپاریں رند و دیوانے بکن۔ کدئیں چماں خماریں بند و دیوانے بکن۔ پہ مدام یلہ دیئے منا گوں تو بلے ہرزے کناں۔ پہ مدام یلہ دیئے منا گوں تو بلے ہرزے کناں۔ یک برے پیشی حسابا کند و دیوانے بکن۔ زند ءِ وشنامی ہمیش انت کہ پہ زند ءِ ہاترا، زند ءِ وشنامی ہمیش انت کہ پہ زند ءِ ہاترا گوں گماں براں کناں کند و پند ءِ دیوانے بکن۔ چونکہ تپاکی من گپ جا، مروچی راجانی تپاکی مستریں دانائی انت۔ مروچی راجانی تپاکی مستریں دانائی انت۔ ہمدلیں براتاں بکن، پابند و دیوانے بکن۔ تو پہ قاضی اگاں لبزانک ءِ واہگ دارے، تو پہ قاضی اگاں لبزانک ءِ واہگ دارے، فاضل ءِ پیما غزل پر بند و دیوانے بکن۔ تو ہمے وڑا من گپ ءَ اتاں کہ آئی ءِ شاعری ءِ توکا ہر وڑیں درد است انت۔ بلوچستان ءِ، بلوچ ءِ، بلوچ زبان ءِ، بلوچ قوم ءِ، او توسیپ و ستا وتی کوچگ، ڈگار، میتگ، دریا، وڑی نہ وڑی ءَ تو آئی ءِ توکا گنداریں۔ پدا ما کہ انچو کہ سلالہ گپ جا، عام فہم ءِ مویا ایش انت کہ مردمانی ءِ سر بوگ، آئی ءِ حیال، آئی ءِ فکر سر بی۔ و مروچی مئے ہما کہ قومی شاعری ءِ زمرہ بچارے، آئی ءِ اے حساب ءَ بلاہیں کردے، پرچہ کہ آئی ءَ انچیں قومی شعر گوشتا یا ہما بدلی ءِ خاطرا، ہما ترقی ءِ خاطرا یا ہما آجوئی ءِ خاطرا، تو آ ہم پوریں قوم ءَ دوست داشتگاں، گشندہاں جوانیں طرز ہم داتگاں، باز دیما آورتگاں۔ و مروچی چوشیں دیوان نیستیں کہ آئی ءَ مبارک قاضی ءِ شعر گوشگ نہ باں، نظم بہ باں، آ بے انتہا خوبصورت آں۔ مطلب، ما اگاں اے سرپد باں کہ بلوچی ءِ عطا شاد وتی جاگہ ءَ مزنیں نامے، بلے انچو کہ مبارک قاضی ءِ شعر مردماں گوشتگاں یا گشندہاں یا لس مردماں یاداں، منی لاں ہچ شاعر ءَ انچو یاد نہ۔ یاد نہ۔ تو ایشی چہ ظاہر بی کہ آئی ءَ اے یک بلاہیں کمالے بوتا۔ او پدا آئی ءِ